الحمدللہ اس ٹائم مجاہد منصور ملنگی صاحب ساݙے کن موجود ہن پئے، پہنچ چکے ہن تے انہاں کن دل دی اتھاہ گہرائیاں توں انہاں کوں ویلکم کریندے سے کہ ساݙے کن تشریف گھن کے آئے۔ تشریف گھن آئے مجاہد منصور ملنگی صاحب۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشد تے اینوں میرا بھائی ودے محمد ذیشان۔ تساں یوٹیوب چینل تے پئے شریف زادے۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے ولا اپݨی ویڈیو دا آغاز کریندے ہیں۔ دوستو، تساں ݙیکھ سڳدے ہو۔ اڄ موٹر سائیکل گھلی ودے تھے سائیں، پنچر تھی ڳیا یار۔ موٹر سائیکل پنچر تھی ڳئے تے ٻہوں سارے کم کرݨے ہن۔ اڄ اتوار دا ݙینہہ ہے، سب پتہ ہوسی کہ اساں کݙیں ونڄݨا ہے۔ تے او کتھے ونڄݨے، اڳاں ݙسیسو کتھاں ونڄݨا یار۔ پہلے موٹر سائیکل پنچر لوا کے نوں تھکے ودے سے، ادھا کلومیٹر تھی ڳئے، گھلݨ لڳے سے۔ دکان کھلی پئی ہے، ݙیکھ پہلے۔ ہاں، دکان کھلی ہے۔ دعا کریسو کہ سارے کم ٻہوں آسانی نال تھی ونڄے۔ اے پنچر والی دکان ہے، پنچر لویندے ہیں لیکن۔ تے پہنچے سے لیکن دکاندار اڳوں موجود کونی یار، کوں کال کروں یار۔ او چاچا اسلم، چاچا اسلم، نال اوندا گھر ہے پیا، میں آواز ݙتی ہے، میں کہ متاں سݨ گھنے تے جلدی جلدی آ ونڄے، پنچر لا ݙیوے، کیونکہ 11 the time تھیندا پیا تے بڑے اڄ ضروری کم کرݨے ہن۔ الحمدللہ ݙاڑھی دی سیٹنگ کرا گھدی ہے تے والاں دی، کیونکہ کافی عرصے توں سیٹنگ کرائی کونا ہئی تے کپڑے سارے درزی ݙیوݨے ہن، کل لیٹ کر گھدے سی تے ہݨ ویندے سے درزی کن کپڑے چیندے سے۔ اللہ خیر کرے کہ بݨے پئے ہوون، ول انشاءاللہ اپݨے سفر دی طرف روانہ تھیسوں۔ کتھاں ونڄݨے او اڳاں ونڄ کے تہاکوں ݙسیسوں۔ دوپہر دے کھاݨے دے وچ رائس تیار ہن تے ماشاءاللہ چیک کرو تساں۔ اگر کہیں بھرا دے منہ وچ پاݨی آندا پئے تاں موسٹ welcome. اساں آکھیا پہلے پیٹ پوجا کیتی ونڄوں، ولا روانہ تھیسوں انشاءاللہ۔ الحمدللہ درزی کن کپڑے چا گھدے سے تے گھر آئے سے، تیاری شیاری کیتی سے، ماشاءاللہ ڈریسنگ کر گھدی ہے۔ چیک کرو ساݙی ڈریسنگ تے نال میرے بھرا ارشد دی ڈریسنگ چیک کرو تساں۔ اے تساں کمنٹس وچ لازمی ݙسݨا ہے کہ کیندی ڈریسنگ زیادہ خوبصورت لڳدی کھڑی ہے۔ میکوں تاں لڳدا ہے ڈریسنگ زیادہ ایندی خوبصورت ہے۔ ہاں، اے انصاف توں کر، انصاف توں کر۔ شوز پہلے ایندے چیک کرو تساں۔ ول ایندی ساری لک چیک کرو۔ ساری لک چیک کرو۔ زبردست۔ نویں جُتی پاتی کھڑے، چیک کر۔ اے اونڈی گھن کے ڳئے سے۔ اے اونڈی گھن کے آئے سے۔ گھٹ ہے یار، زیادہ ہے۔ ویسے انصاف توں کر، پیارا قیمت ایویں لئی سی یار، جیویں اساں مفت چا آندے ہوئے۔ بہت زیادہ پیارا لڳدا کھڑے، کوئی نظر نہ لڳے پئی۔ قیمت ایویں لئی ہے تاں جیویں مفت میں چا آندے ہوئے۔ تے الحمدللہ ڈریسنگ کر گھدی ہے تے ایݙو کزن کوں سݙے سے اساں کہ ساکوں اݙے تے چھوڑا، روانہ کرا۔ تے اساں ویندے پئے سے اپݨی مخصوص جگہ دے اتے۔ او کتھاں ویندے پئے سے، کیا کرݨ ویندے پئے سے، او اڳاں ونڄ کے تہاکوں ݙسیندے سے، ساݙے باقاعدہ نال رہسو تساں۔ تاں وت چس آئی کھڑی ہے۔ دوستو، تساں ݙٹھے، اساں تیاری شیاری کیتی کھڑے ہیں تے ٹائم آوݨ والے، اوندی اساں انتظار وچ ہیں پئے۔ اے میرا بھائی کھڑے پیا۔ کوئی لمبیاں تیاریاں نہ آئی تاں شاپر شاپر ٻدھی کھڑے سے، کتھاں ویندے پئے سے؟ اے اݙا ہی وے پیا دوستو۔ انشاءاللہ 20 منٹاں تک ٹائم آ ویندے تے ول انشاءاللہ تھیندے پئے سے روانہ۔ اساں لہہ ڳئے بس توں۔ اے بس آئی پئی دوستو، تساں ݙٹھے، اساں روزانہ کیلے گھندے ہیں تے ایسی ٹائم ساکوں چھوڑ کے ویندا پئے تے حالے بندہ ساکوں چاوݨ کوئی نہیں آیا۔ آ ونڄے، ملدے سے، سلام دعا کریندے سے، باقی انشاءاللہ اڳاں روانہ تھیندے سے، کیڑھی جگہ تے ویندے پئے سے، کتھاں ویندے پئے سے، اساں کیا انجوائمنٹ کرنی ہے۔ اپݨے ویور کوں بے تابی نال انتظار ہوسی، انتظار دے گھڑیاں ختم تھیوݨ والیاں ہن، چند ہی لمحے باقی ہن پئے، اور جیڑھی شخصیت توں ملݨ ویندے پئے سے، او ساکوں ملݨ آندی پئی ہے، او اڳاں ہے پئی۔ بالکل ہی۔ الحمدللہ، جیڑھا دوست بھرا ساکوں گھنݨ آندا پیا ہے، او آ ڳئے۔ السلام علیکم۔ انہاں نال اڳے وی تہاݙی ملاقات تھئی ہوسی ویڈیو دے وچ، اڄ وی ملاقات ہے پئی۔ تے انشاءاللہ ہݨ گھر دی طرف روانہ ہی سے پئے، ونڄ کے باقاعدہ تہاکوں سین تے ماحول ݙکھیندے سے۔ بڑا ہی سویٹ موسم ہے۔ موسم بڑا ہی زیادہ اچھا ہے پیا، بڑا ہی دل خوش تھیندا پیا، کیونکہ دیہاتی علاقہ ہے، ایندے وچ بڑی زیادہ ٹھنڈک ہوندی ہے تے فجر نال بندہ منہ نہیں دھو سڳدا۔ اتنی ٹھڈی ہوندی ہے؟ ہاں، فجر نال۔ بہت زیادہ سردی ہوندی ہے، مطلب زیادہ۔ ساݙے علاقے چ سردی کونی، کیونکہ سبزہ زیادہ ہے نا۔ سبزہ زیادہ ہے، سردی تاں بالکل ہی زیادہ ہوندی ہے۔ تو رات محسوس کرے تو۔ چلو، راتی محسوس کریسوں، ݙسیسوں۔ ہاں۔ چل، چل، بھائی۔ اڄ والے روڈ تاں برباد کر سٹے تے تباہ کر سٹے۔ شریف زادے ڈھاندے، سب کوں پتہ ہوندا شریف زادے تاں آوے نہیں نا۔ اینجھے ماحول دے وچ شریف زادے اڄ کل تے شریف زادے۔ اوئے، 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 ٹھیک ہے۔ شریف زادے۔ اے نہ ہووے کہ پاؤڈر مٹی منہ تے لڳ ونڄے، اتھاں جو پہنچوں، کیا کہنا؟ ساکوں ݙساویں، اساں آؤں ہی نہ، پچھوں دھوڑ چیک کرو تساں۔ کیا لاواں، آہستہ آہستہ ڄلے۔ ولا برباد کریندی ہے مٹی۔ ڈرائیور ظالم ہے۔ کیا لڳا؟ کپڑے سارے بھریج ڳئے۔ الحمدللہ اساں گھر پہنچ چکے ہاسے تے جس ٹائم گھر پہنچے سے، اتھاں تھوڑی بڑی سچویشن صحیح کونا، مہمان وغیرہ آئے ودے ہن، جیندی وجہ کن اس ٹائم اساں کلپ نہیں سے بݨا سڳے۔ ہݨ تقریباً رات the time تھی چکے، مغرب the time تھی چکے، تے تہاݙا سسپینس بالکل اساں کروں چا ختم۔ بالکل۔ کیونکہ اساں اتھاں کیا کرݨ آئے سے، کس وجہ کن آئے سے، اساں آئے سے اپݨے ولیج والے گاؤں، او ولیج والے گاؤں، مطلب اپݨے ولیج والے گھر آئے سے۔ تے اتھاں باقاعدہ اساں اس وجہ کن آئے سے، ساݙے پیارے جئے دوست دی شادی ہے۔ تساں اگر ساݙی پچھلی ویڈیو ݙٹھی ہے تے اوندے وچ ساݙے دوست ہک آئے ودے ہن، امیر الملک صاحب آئے ودے ہن، او ساکوں باقاعدہ گھر آئن، کارڈ وغیرہ ݙے کے ڳئے ہن۔ بالکل، ساکوں انوائٹنگ کیتی نے۔ تے اڄ رات دا پروگرام بڑا ہی خاص تھیوݨ والا ہے، کیونکہ سارے جیڑھے فیمس، جیڑھے ساݙے فین، اساں انہاں دے فین ہیسے پئے، سارے فیمس جیڑھے سنگر ہن پئے، جناب مجاہد منصور ملنگی صاحب، او تشریف گھدی آندن باقاعدہ طور تے، تے بڑی خوبصورت محفل تھیوݨ والی ہے۔ تے انشاءاللہ آپ بھی سݨسو تے اپݨے بھراواں دوستاں کوں لازمی سݨویسوں۔ کیا؟ پہلے ساݙے دوست کن آندے پن، اتھاں او ساݙی تساں پچھلی ویڈیو ݙٹھی ہوسی، جیندے وچ اساں مجاہد منصور ملنگی کوں ملݨ ڳئے اور صدیق صاحب ہن پئے ساݙے نال، اوندے کن آندے پن، پہلے اوندے کن چاہ پیسن، اوندے بعد اساں ولا اتھوں روانہ تھیسوں۔ انشاءاللہ ضرور۔ تے دعا تساں اے کرݨی ہے کہ یار ٻاہروں بدل شدل بݨے کھڑے ہن، موسم ایاں لڳدا بارش نہ آوے۔ گڑبڑ لڳدی ہے موسم دی، اگر بارش آ ڳئی تاں ماحول سارا خراب تھی ویسی، لہذا بارش نہ آوے، پھر دعا کرو۔ توں جلدی ونڄ کنگھی چا آ، کنگھی شنگھی ݙیوں، ولا ڄلوں۔ ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ اڄ دی ویڈیو بڑی خاص تے انٹرسٹڈ تھیوݨ والی ہے۔ اگر بھراواں نال پیار محبت ہے، بھراواں نال پیار کریندے وے، تاں اڄ والی ویڈیو اینڈ تئیں لازمی ݙیکھسو، کیونکہ اڄ بہت زیادہ مزہ آوݨ والا ہے۔ کیونکہ اساں مجاہد بھائی کوں تھوڑا جیہا سݨا ہئی پہلے، لیکن چند ہک بول، لیکن اڄ باقاعدہ طور تے لائیو سݨݨ والے سے۔ الحمدللہ کھاݨا کھا گھدے تے ول شعیب بھائی نال گپ شپ لائی ہے۔ ماشاءاللہ بوتل جیڑھی گھن ہن بڑی زیادہ فریز تھئی ہوئی ہے، جیندی وجہ کن گلا تاں لڳدے لالا خراب تھی خراب تھی ڳئے۔ اڄ دی اگر گلا خراب تھی ویسی نا تاں سارے بھراواں کوں ڈاکٹر گھن کے ونڄݨ والا ایہو بندہ ہے۔ ہاں۔ اے چیز دی ذمہ داری توں چیسیں۔ بالکل صحیح، ڈاکٹر صاحب اتھائیں آندے پئے۔ ٹھیک ہے نا؟ آہدے تساں ڳاوݨا تاں نہیں، اساں کہ یار ساݙا گلا خراب تھی ویسی، آہدے تساں ڳاوݨا نہیں، ویسے پی گھنو بوتل۔ والا 5 منٹ کوں گرم کریندا رہسے، جیڑھی حالتاں دی پیتی تے بڑی ٹھڈی بوتل آئی پئی۔ انشاءاللہ مجاہد بھائی آ ڳئے تے ساݙے مہمان نواز بندے ستے پن۔ بزرگ ہن پئے ساݙے۔ تے انشاءاللہ مجاہد بھائی آ ڳئے، ونڄ کے انہاں نال گپ شپ لیندے سے، انہاں کن باقاعدہ موسیقی سݨدے سے، آپ بھی سݨدے سے، اپݨے بھراواں کوں سݨیندے سے، ساݙے نال رہسو تساں انشاءاللہ۔ الحمدللہ اس ٹائم مجاہد منصور ملنگی صاحب ساݙے کن موجود ہن پئے، پہنچ چکے ہن تے انہاں کن دل دی اتھاہ گہرائیاں توں انہاں کوں ویلکم کریندے سے کہ ساݙے کن تشریف گھن کے آئن۔ انہاں کھاݨا شاݨا انشاءاللہ کھا کے تے ہݨ سٹیج تے ونڄ کے تشریف گھن کے ویسن تے باقاعدہ طور تے تہاکوں انہاں دی موسیقی سݨویسوں، انشاءاللہ تہاکوں بہت زیادہ اچھی لڳسی، امید ہے بھائی۔ انتظار دیاں گھڑیاں بالکل ختم، بس مجاہد منصور ملنگی صاحب 2 منٹاں دے اندر سٹیج تے تشریف گھن آسن۔ سامݨے سین چیک کرو۔ تشریف گھن آئن مجاہد منصور ملنگی صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سئیں، تہاݙے اقتدار اچ انتظار ہے پیاسیاں کوں۔ جی سئیں۔ ٹھیک ہے۔ لوا ݙیسو نا سئیں اپݨے اقتدار اچ۔ پیاسیاں کوں نلکا لوا ݙیسو جا جا تے۔ اوئے نلکا لوا ݙے ٹھڈی چھاں تے، نلکا لوا ݙے ٹھڈی چھاں تے۔ کل الایا نیوی، میں نیوی مر پیا۔ Thank you. ہک ݙینہہ ہوسی سرکاراں لوں میں یار، جھنڈ پکھیاں دے جݙاں گھر ولسن، جھنڈ پکھیاں دے جݙاں گھر ولسن، تاں یاراں نوں میں یاد آساں، ہک ݙینہہ ہوسی۔ تیرے تے ڈولاں ٻوٹا انار دا، الفت نہ ݙیویں مینوں، دھوکا توں پیار۔ میں نقصان کر نہیں، نگری پرئی اوئے بدنام کر۔ پھلاں تے کندے ݙس کیڑھا جو، جتی تیݙی چیک مچیکاں وچ دلے دی دھار وے، جتی تیݙی چیک مچیکاں وچ دلے دی دھار وے۔ نکیاں نکیاں اساں تاں تیݙے ناں تے مردے، ݙتا کر دیدار وے، نکیاں نکیاں۔ ماشاءاللہ مجاہد منصور ملنگی صاحب کوں سݨ کے بڑا ہی دل خوش تھی ڳئے، بڑا ہی مزہ آ ڳئے محفل دے وچ، کیونکہ اینجھیاں محفلاں کݙہیں کݙہیں ملدیاں ہن۔ اڄ ساݙے کن آئے ہن، ساݙا دل خوش تھی ڳئے۔ انشاءاللہ بڑا ہی دل خوش تھی ڳئے، کیونکہ اینجھی محفل روزانہ روزانہ نہیں ملدی۔ ساݙا دل دے اتھاہ گہرائیاں توں مجاہد منصور ملنگی صاحب دا شکریہ ادا کریندے سے۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں بہت زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو تے بیل آئیکن دی گھنٹی کوں لازمی دبیسو تاکہ جیڑھی نویں ویڈیو وچ دوستاں تک لازمی پہنچ رہے۔ ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔